السلام علیکم پروگرام اشی صحبے گما ایک پری پدا شمتی ہوسٹ مرجا نظیم شمی دیما حاضری دعا کا صحبے بندات وشی سر ابی بی گلی چارو کا مروچی مراکش بندات چہی کپا چی کنگ لوٹا کے ہموک کے صحبی بندات بی ایک وشی بیتے ملک مردم در ملک مردم ہر جاگے نندوچ کے خاص طور پر میں بلوچ راج کے لوٹے تے موتی مراکش تہان چی مہمان گیارے کیا آیا نہیں ایک نام بھی بھی یا پجارے بھی آئی چی ابید آنی ایک صلاحیتی بھی بیتے کہ آئی راجی اور مالو کے دیما بیاری تھی گولی چارو کا میں بلوچ راج دنیا ہرچ نیم اگا نشتا روتی جہد وتی کوشش تی محنت آچی دیم روی کنگے اور ہمیں دیم روی خاطر یا اکا دیما شتا کہ مروچی ہر جگہ نام استے یک مستری مگ اپے ہی کنگ لوٹا کہ درمل کا بندو کہ میں بعض بلوچ استا خاص کر ماں ہمارے گبے کنے بعض میں بلوچ راجہ مدنشتا میں پروگرام اچارن تھی مدہ بعض مر کال کنن تھی تو مروچی ماں ہم آئینا ایک نوکے چیزے پیش دارے نے یا ایک وشی بھی تھامایا بھی کہ ماں گوشندہ کاری ہوتی خاص طور پر تھی بلوچ گوشندہ کاری مصر چیزے شئی توار اور دومیہ پجار یا راج میں چکا یہ دوست داری نے تھی تو مروچی ماں گوشندہ دعوت داتا گا کہ میں بلوچی باز نام استی امان تہا اور میں دا پاکستان باز عشقنک بے بلوچستان نیم گا ہر جاگے توار عشقنک بے اور باز نامدار توار آئے کہ ہر جاگے مشہور اور باز مردم باز لائک کہیں توار آنا تو مروچی میں مراکش تحات کگا مارے کا عزت دات گے امان اچت کگا تو مایا بھی وشت کنی تھی مراکش تحا اور مارا مروچی باز سوت عشقنی ماں اور امید شما ہم کال کنے آیا وشت کنے تھا کہ دات کا ہمارے کا وحد دات کے وشا وحد دات کے وطی توار پیچ کرنے واسطہ کولی چاروں کا روی مہمان ہے نام اچھ میں کہہ رہا کہ مروچی چار مہمان نے ساڑی مراکش تہا اولی مہمان کے استے عبد الرحمن واجہ نامی عبدو البلوشی نام سرا مشہور ہے واجہ باز مزن نام استے امان تہا کشہ سوتا عشقنی ماں ہم مدا سیرن تا یا انچو یہ سوتی توار میں کہہ رہا باز استے تو اسی السلام علیکم تو نے سمجھ جوڑے واش جوڑ تر واشت کنو تھی مراکش وشی صحبا گلی سارو کا دومی مہمان کے مراکش تہا ساڑی ہے علی اللہ شی نام سرا کے واجہ ہم سوت گشی کوہنے سوتا انوکی وڑیا گشت تے آئیہ ہم واشت کنی تی مراکش تہا امانا چھ تعلق داری مروچی مراکشت کا السلام علیکم چونے شما جوڑے الحمدللہ واشت کنی شما رمہ رکھ شاید واشت کنی باز منتوار اور سائمی مہمان کے واجہ ہم باز یک مزنی نامی یہ سو تمہش کنی باز جوانی وڑیا باز وشین توارے اور ایک دا ٹیم نشتا پورے این چی سینئرے مسترے رسپیکٹ کنی آئیے شہاب سلو کے واجہ استے ہم امانا چھ تعلق داری اور بعض مزنی نامی سوتا مائش کنے اور میدی شما ہم مروچی کال کنے اور فرمائش بازی کنے السلام علیکم وعلیکم السلام چونے شما جو رہے الحمدللہ وشی بمبارے وشت کنے شما رہے الحمدللہ باز مانگا وشت کا باز باز اور میں چار بھی مہمان کے مراکش تہا میں ساڑی ہے ایوما ہم گپتران کنے کے واجہ استے ندیم شنان کہ واجہ ہم نامے واجہ ہم باز وشیں گپاں چارے دیم ترچکا گپ وش میں تھے السلام علیکم سلام چونے سے مجھوڑے برابر وشی تو اشتر برابر وشی کل باز میں نتوار کے شما وحد داتا ہے داد کے گتا گولی چارو کا انچوئی مراکش تہا مہمان اور تگا پجن جی پیشتر آئینا کہ امارا سی اتکی گتا چی محسوس بے گئے مروسی میں مراکش شما نشت گتا چی فیل بے گئے شما داد کے گئے پروگراما والا چی درستا پیشتر پیشتر ماول وشت کنی میں بلوچی ٹی ویا وش ٹی ویا کہ مارا مرچی کمک بیتا گو ماں کا ادھا ماں کا رسین تگی ماں باز باز میں تو آ رہے ہیں ماں ہمیں فیل کنی کہ مرچی کے ماں تھی وہ تھی ایک زبانی ہے دیما مرچی ماں یک آواز ہی گوشگی وہ تھی کہ ہمارا سپورٹ بھی دیا ہم بوشکن ہمارا وہ تھی بھی ایک چیزی بھی بوشا ہمارا یعنی کہ شما کوا رست ہو کوا اندرست ہو یعنی ہمیں ماں فیل کنی یعنی تک بندات ہم نہیں علمہ ساوتی اچھی بکنے انشاءاللہ سونگ ہی اچھی بندات بکنے ہستی ایک سونگ ہے ماں کتا ہنی انشاءاللہ پس صحبہ وشی صحبہ واسا اچھا میں پروگرام میں وشی صحبہ واسا زبردست وہ انشاءاللہ شمارا وش بھی یعنی انشاءاللہ سٹارٹ کنے ماں ہم چاری کے چی وشی صحبہ واسا انشاءاللہ
زندگ بباد زندگ بباد زندگ بباد بلوچی بے زندگ بباد زندگ بباد زندگ بباد اتکی ماں وشی تو بار باز جوان وشی صحبت کے گاؤں رے باز جوانی سوتے انیش ما تیاری کو تشیے او انی تیاری کو تشیے کی ہونی چاہیے تے اکا مطلب باز جلدی شما تیاری کو کنے تا او واجے شما رے جوس کنک ڈوٹی کدی گچ شما سٹارٹ کو تا کدی شما محسوس کو تا کہ ماں ہم ای فیلڈ اب آئے سنگنگ بکنے میں یہ ورنہ ما چا ہوتی استاد حسین صاحب رچ سکتا بیٹھے ماں تقریبا منا نی بیٹھے 19 سال کی مجنگا شیر 19 سال بھی منا مجنگا شیر ما چھ موتی استاد سکتے ہیں حسین سفر چا چھ یوسف حمدانہ ماشاءاللہ او چھ مقبول حسین شنانا ہم چھ منا دیما یار تبتا چھ ائے چھ مارا دیما داما دستا کا چھ مارا ای ہب ویتا کہ ما ہب ویتا کہ ما کدی مار کار بھی جنے ہاں ما ما کا سکتے ہیں ماشاءاللہ ونی مے مقام رستہ بیت گئے اچھا مطلب ای بندات شروعات امائی کو تا وستا ہاں مائی میں مشکتے لا پوچھتے ہمیں استاد حسین نے مطلب بلوچی تھی اور تا بلوچی لا پوچھتے تھی مشکتے بلوچی یعنی ماشاءاللہ ہم بیٹا پر جو مردم چے گوشن تے چو لگن تے میں آواز چو لگن تے ولا آواز بس کسا وش بھی ماشاءاللہ ما بازی بازی جاوی دکتی مدکتی دبئی اشتا جتی کی قطر مرستی ماشاءاللہ چنچے متی دوست دستا ماشاءاللہ شکنو کستا شکنا ماگا برابر الحمدللہ باز گوش کنو کستی یعنی تب دوست دارے نوک مردم باز استی باز دوست دارا الحمدللہ پرچہ کہ دا ما ادا پاکستان دا بچارے بازی مردم سیرانی تہا انچو عشق کننتے شمی نام ما باز عشق دا مروچی بلے شمی ما ملاقات بے گئے مطلب ایک وشی ہے نا کہ شما ادا تا کچ کی گئے میں پروگراما ہم بہت داتا اور وشی چیز ہے کہ بلو شراط چاری آئینی فرمائش پورا بیا بیشت او دے تو مردوں باس کم وہاد ملی نا کہ بے آئے میں فرمائش پورا گنے بے دا دیم پا دیم فرمائش پورا بے آنا دروس انشاءاللہ ما دوستان فرمائش پورا گنے انشاءاللہ چو مطلب ما بچارے بلوچ دگام زبان تاہا سوت گوشن تے شمار چو شوق بیتا کہ موتی بلوچی تو کب گوشی تا امان انسکی عربی تاہا بھی شما گوشت کت کنے تا چو ہستا میں چو گروپ لاپا جنان تے شیر عربی لیکن ما زیادہ بلوچی جنا شیر اچھا مانوٹا دوسرا دوگان دو کار دیوں دوسرا عربی شیر و بلوچی شتری میں ایک شیر ویدانا بلوچی مدہ شرطی ہوشتا سے بلوچی قرآنی علم بندات واجہ سے بکنے واجہ شہاب نام ہم باز وشی نام اور وشی انتوارے تو واجہ ماں گوشی ریکویسٹ کرنے کہ ایک مارا سوتی مارو میں گولی چارو کرنے چلے انشاءاللہ گوہا انشاءاللہ
ವಶಿ ಈ ಸೊತ್ತು ಬಾಲ್ ಮಶೂರ್ ಬಿತ್ತ ಹಂಗ ತಕೊನ್ ಎಲ್ಲ ಮಾಡ್ದ ಮಿಸ್ಕನ ಖಾಸ್ ತೋರ್ ಹಟ್ ನಿಮಗ ಮಶೂರ್ ಬಿತ್ತ ಅಂತ ಬಾಜ್ ಅಂಚೆ ಸೌತ್ ಭಯ ಮಶೂರ್ ಭಯ ಅಂತ ಸೊಮೆ ಸೌತ್ ಅಂತ ಮಶೂರಿ ಮಶೂರಿ ಸೌತ್ ಕೊಜ ಮಕ್ಕಿ ಸೊಮಾ ಗುಸ್ತದ ಅಂದ್ರೆ ಮಶೂರ್ ಗಿಸ್ತರ್ ಕೊಜ ಮರ್ದಮ ದೋಸ್ತ ಅಸ್ತದ ಮನಿಕೇರ ಗೇಶ್ವರ ಮಾಷಾ ಅಮೇರಿಕಾ ಹೆಸರ ಇರ್ಕನ ರಬ್ಬಿ ನಾಮಕ ದೋಮಿ ಇಬ್ರು ಅಲ್ಲ ತರ ಮಾ ಫುಕ ಮಾ ಚೈ ಗಾನ ಮುತಸರ ಅಂತ ಕ್ಯಾರ್ಚಿ ಮೌಷಾಂಕಿನ್ ಸರ ಇರ್ಕನ ರಬ್ಬೆ ನಾಮ ಚೂ ಯಾನಿ ಮೌಷ್ಟಂಕಿ ನರೋತೆ ಇಂಕಿ ನಾ ಗಾನ ರೋತೆ ಮಿ ಇಬ್ರು ಅಲ್ಲ ತರ ಮಾ ಫುಕ ಲಕನ್ ಅಲ್ಹಮ್ದುಲಿಲ್ಲಾ ದೋಯಿ ಬಾಸ್ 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 ಹರ್ ಟೆಲಿಫೋನ್ ಇಲ್ಲ ಅಪ್ಪ ಮಾಷಾಲ್ಲಾ ಹರ್ ರೋಗ ಬೋಲೆ ಚಾರುಕ ಜಿರಿ ಕಸಾನಿ ಬ್ರೇಕ್ ಸಾಡಿ ಬೇಗ ಇಷ್ಟಿರ್ಗ ಪುತ್ರ ಅನ್ಕೊಂಡಿ ಮರಾಕ್ಷ ಧೀಮಾ ಬರೀ ಮೈಗುಮಾ ಬೀಳ್ತಾ